پٽ لڪشمي اتي سکن جي ان کي پراپتي ٿيندي آهي. اڄ توهان ڏسو ٿا نه جيڪي وڏا وڏا سمپن آهن، سمرڌ آهن ۽ وڏا پئسي وارا آهن مهاراج، ڪئي ماڻهو جلندا آهن انهن کان ايرشا ٿيندي آهي. ائين ئي نه مليو آهي. متان سمجهو ته ان کي ڏاڍي کوپڙي کپائڻ سان پئسا مليا آهن، ها پسينا وهائڻ سان نه نه نه. مزدور جيتري محنت ڪير ڪندو آهي. وڏا وڏا دماغ وارا ويچارا ڏهه 20 هزار ۾ نوڪري ڪري رهيا آهن. ائين نه اٿو. شڀ پرشارٿ جنهن ڪيا آهن، ست ڪرم ڪيا آهن، انهن سمرڌي پاتي آهي. ڀلي هن جنم جو نه هجين، 20 جنم پهريون هجي، ڏهه جنم پهريون هجي. يعني مان شاسترن جي ڳالهه ٿو ٻڌايانو. شاسترن ۾ لکيل آهي، پدم پراڻ ۾ لکيل آهي ته اڄ جيڪي سمپن سمرڌ ماڻهو ڏسو ٿا نه پيارا، اهي سڪرتي رهي چڪا آهن. ڀلي هن جنم ۾ يا پهريون. انهن جا شڀ ڪرم ٿي چڪا آهن. تڏهن تڏهن انهن کي ايڏو جس، ڪيرت، ڌن، سمپتي، سمرڌي، واهه واهي ملي آ. چئو هري رام. اڇا ڪئي ماڻهو اڄ توهان ڏسندؤ ته اهي شڀ ڪرم نه ڪندا آهن. پوء به انهن کي ڌن دولت ڏاڍي آ، سمرڌي آ، سڄي سنسار ۾ انهن جو نالو به آ ته اهي پڇلي جمع پونجي کائن ٿا. انهن کي پتو ناهي اڄ اسان کي جيڪو مليو آ اهو اسان کي پڇلي شڀ ڪرمن جو نتيجو آ. چئو هري رام. جيستائين پڃن جي پيٽي پيڪ هوندي آ نه تيستائين پاپن جو حساب ڪتاب به نه ٿيندو آ. تڏهن سنسار ۾ اسان ڏسندا آهيون پاپي پاپي ماڻهو ڏاڍا پئسي وارا آهن. پڃاتما ڀڳتي ڪرڻ وارا غريب آهن. هو اڄ جيڪي ڪمائي ڪري رهيا آهن اهي ڀوشيه جا وڏا مهاپرش ٺهڻ وارا آهن. اڄ جيڪي پاپ ڪري رهيا آهن اهي هن مهل جيڪي سمرڌ آهن اهي پڇلي پڃن جي ڪمائي کائي رهيا آهن. اڄ جو حساب ته پوء ٿيندو. ساڌڪ سنجيوني ۾ پڙهي ڏسو لکيل اٿو جيستائين پڇلا پڃ هوندا آهن نه انهن جو اهڙو بل هوندو آهي ڪي پاپن جا حساب ڪتاب اتي اسٿگت هوندا آهن، پاس ٿيل هوندا آهن. اڄ جيئن پڃ ختم ٿيا پوء پلي شروع ٿي ويندا. چئو هري رام. انهي ڪري ڀائي هر ڪرم ڪرڻ ۾ ساوڌان. جو هو جائي اس ۾ پرسن. جيڪو به ڪرم ڪيو ساوڌاني سان ڪنهن کي رنج ته ناهي، ڪنهن کي دک ته ناهي، ڪنهن کي ڪشٽ ته ناهي، مان اڌرم ته نٿو ڪيان، پاپ سان ته نٿو ڪمايان. بس ڪرم ڪرڻ مھل ساوڌان ۽ جيڪو رزلٽ اچي انھي ۾ خوش رھو پرسن رھو ڇو جو ڪنھن کي ذرا به دک بنا ڪرمن جي نه ملندو. چئو ھري رام پنھنجي ڪرمن سان ئي ملندو آ.